سڄݨو، بریک دے بعد اساں تہاݙی خدمت دے وچ حاضر تھی ڳئے سے، اور جنہیں جنہیں علاقیں دے وچ ہݨے ہݨے ݙیوے ٻلین، انہیں دے ٹی وی چلین، انہیں کوں ہک دفعہ نمبر ݙسیندا ڄلاں، 0335 4440852۔ اے ساݙا نمبر ہے، ایندے تے کال کریسو اور پروگرام دے وچ شامل تھیسو۔ اور جنہیں علاقیں دے وچ ہݨے ہݨے تساں ٹی وی اپݨا کھولے، ݙسیندا ڄلاں کہ اڄ دے ساݙے میزبان فنکار ہن حاجی عبدالرؤف خان صاحب، جلو والی تونسہ شریف دے نال تعلق ہے انہاں دا، اور اڄ دے ساݙے میزبان شاعر ہن عبدالمجید حیرت صاحب۔ اور سڄݨو، اڄ دی اساں ٻجھارت پاتی ہئی، موئے کوں لدھا داݨا تے جیندا پیا کھسے، موئے کوں جو کاوڑ لڳی جیندے کوں چا دسے۔ اڄ دی ݙوجھی ٻجھارت اساں پاتی ہئی کہ واڑ ترڑیا پئے تے چݨدا کوئی نہیں۔ پروگرام دے وچ جتھاں اساں تہاکوں مٹھڑے فنکار سݨویندے ہیں، جتھاں خوبصورت شاعر اساں سݨویندے ہیں، اتھاں اساں ادبی ثقافتی رنگ وی پیش کریندے ہیں۔ ایں ویلے ہک سڄݨ ٹیلی فون لائن دے اتے موجود ہے، انہاں نال ڳالھ کر گھندے ہیں، ولا اڳلی ڳالھ محفل کوں اڳوں ہی ٹور ݙیسوں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ بھائی جان، کیا حال ہے؟ اللہ دا شکر ہے بھائی جان، اپݨا حال سݨاؤ بھائی جان۔ ٹھیک، الحمدللہ سر۔ اپݨا ناں ݙسیسو لالا جی۔ میرا ناں سر دین محمد ہے، تونسے توں ڳالھ کردے پئے ہیں۔ خاص تونسے توں یا کوئی آسے پاسے دی جھوک، وستی، واڑی؟ اے نال دا وستی اسی ہیرو دی۔ اچھا، ہیرو پچادھی، ہیرو پوادھی؟ نہ سئیں، ہیرو پوادھی۔ ٹھیک ہے، سانول صوبھی اتھائیں سال پسال 30 اپریل کوں ان کریندے رہندے ہیں نا سئیں؟ بالکل، بالکل۔ تساں ساکوں ݙو ٻجھارتاں گھتن ہونے۔ جی ہاں۔ اساں او تہاکوں جواب ݙیندے پئے سے، پورا نمبر نہیں ملیا۔ اساں آکھیے سارے بھائی کوں ہک ٻجھارت اساں وی گھتوں چا۔ ٻجھارت ݙساؤ، ایندا جواب پہلے ݙساؤ۔ نہیں، ساکوں تہاݙی ٻجھارت ہک آندی ہئی، او کورکی آلی۔ ٹھیک ہے۔ ول او اساں ݙسیندے پئے ہاسے، او ٻئے ہک بھائی نے تہاکوں ݙس ݙتی ہے۔ اچھا، ٻجھارت ایجھی پوائے جیڑھی چینل دے اتے چلݨ دے ݙا دی ٻجھارت ہووے، ٻجھارتاں ٻئی طرح وی ہن، میکوں وی پتہ ہے، تہاکوں وی پتہ ہے۔ جی ہاں، جی ہاں، بالکل چینل تے چلݨ دی اساں سئیں۔ ہاں، اے مسئلہ کوئی نہیں سر۔ سئیں، ݙساؤ ٻجھارت، میں لکھدا پیاں۔ ہاں، ٻجھارت لکھو سئیں، ہک عورت ہک مرد ویندے پئے ہن راستے دے اتے۔ ٹھیک ہے۔ اڳوں ݙو بندے ٻیٹھے ہن، انہیں پچھے، یار، اے زنانی کون ہے؟ لالا جی، میں تہاکوں ڳالھ ݙساں کہ بھئی اے تے جتنا پروگرام ساݙے سڄݨ سݨی ٻیٹھن، ساریاں دا چیتا غردان تھی ویسی، ایجھی ٻجھارت نہ۔ ٻجھارت ݙو ٹوک۔ ڳالھ تاں سݨو سئیں۔ جی ہاں۔ ارے بھائی، ڳالھ سݨو، ہک مرد اور ہک زنانی ویندے پئے ہن۔ اوندے کولوں پچھا ڳئے کہ بھئی اے زنانی کون ہے؟ او مرد چپ رہ ڳئے، زنانی ٻولی اے، ایندا سوہرا میݙے سوہرے دا پیو ہے۔ اچھا۔ ہاں، ایہو تساں ساکوں ݙسا ݙیسو۔ ٹھیک ہے سئیں، اے کوئی بزرگ پروگرام ݙیہدا ٻیٹھا ہوسی، کوئی چاچا نتھو، ماما خیرو، نانا سرو، ݙاݙا پیرو، اللہ کریسی کوئی نہ کوئی جواب ہے ساکوں ݙسیسن۔ تے ضرور تہاݙے تک اے جواب پہنچ ویسی۔ دین محمد خان، وݙی وݙی مہربانی، ٻہوں ٻہوں شکریہ۔ وسدے رہو، آباد تے شاد رہو۔ کجھ اکھاݨاں ہن پروگرام وچ شامل پئے کریندے ہیں۔ سیاݨے دی سچ ڳالھ ہے کہ آپ بکھا تے جڳ بکھا۔ اے وی سیاݨے سچ ڳالھ کیتی ہے کہ اپݨی رت دا سیک آندے۔ آزادی وݙی نعمت وے۔ اور بکھ تے رڄ دیاں ݙو ذاتاں ہن، مطلب دنیا دے وچ امیر وی موجود ہن، غریب وی موجود ہن۔ اور بیمار دی زبان ڳٹھ لمبی ہوندی ہے، مطلب ہے بیماری دے وچ انسان چڑچڑے پن دا شکار ہوندے۔ اور توݙی ݙاچی کنوں اڳوں ٹردی ہے، مطلب آکھݨ دا اے ہے کہ نویں نسل ہمیشہ اڳونہاں پندھ کریندی ہے۔ انسان مقدر دے اڳوں بے وس ہے، اے وی سیاݨے دی مثال ہے۔ اندھے دے پیر تلے ٻٹیرا آ ڳیا، اوں آکھے میں گوشت خور ہاں۔ اے وی سیاݨے دی مثال ہے۔ تے بخت آلا اکڑیل ہوندے، مطلب ہے دولت کہیں کولوں آ ونڄے تے او تکبر دا شکار تھی ویندے۔ اور پوہ دی رادھی تے مال کھادی۔ اے کݨکاں شݨکاں رہیندیاں پن، مہربانی کرائے، منگھر دا مہینہ چلدا پئے، ایں نومبر اچ اپݨا کݨکاں رہا گھنو، اساں وی رہاوݨے ہالے تک۔ ٹیٹا کھا تے ماما نورݨ، مطلب ہے چور جیکر کتھیں چوری کریندا نپیا ونڄے تے پچھیں اتھائیں اپݨے رشتے ڳنڈھ گھندے۔ واہ واہ، حیا ایمان دی نشانی ہے، اے وی سیاݨے دی مثال ہی وے۔ ساڳ متھے دا بھاڳ، اڄ کل ساڳ دی وݙی چس آندی ہے۔ جیکر ٻاجھری دے ڈھوڈھے ہوون تے چالی منجھ دا مکھݨ ہووے، ہائے۔ اور عاجزی رب کوں وی پسند ہے۔ اے کجھ سیاݨے دیاں ڳالھیں ہن، اساں پروگرام دا حصہ بݨائے سے۔ یقیناً تہاکوں اے ڳالھیں، اے بڑیاں قیمتی ڳالھیں ہن۔ اے انسان دی حیاتی دے تجربے تے مشاہدے دا نچوڑ ڳالھیں ہن۔ ڈاکٹر عمیر احمد، زبیر گل سئیں، ابرار احمد سئیں فتح پور توں، فیصل سعود سئیں فتح پور توں پروگرام پسند کیتے نے۔ امان توں محمد کاشف انجینئر ہن اتھاں، عدنان خان تے محمد طارق سئیں کھڈ بزدار توں، اظہر عباس اور غلام عباس، ملک شاہ جہان سئیں پروگرام کوں ڈھیر ڈھیر پسند کیتے نے۔ اور انہاں دے نال نال ݙسیندا ڄلاں کہ ظفر بلوچ سئیں کھڈ بزدار توں پروگرام دا حصہ بݨین، آہدن ݙاڈھی محفل سوہݨی ہے۔ اول حاجی عبدالرؤف سئیں کولوں سݨدے پئے ہیں سوہݨا جیہاں رنگ، اور تہاݙے ناویں کریندے پئے ہیں تہاݙے سنگ۔ ساݙے ٻیٹ تے غربت چھا ڳئی اے، اساں پتݨ تاں چھائیں ویچ ݙتن۔ ساݙے مال وکا ڳئے منڈیاں تے، اساں کانے کاہیں ویچ ݙتن۔ اساں جھوک دے وسدے وݨ ویچے، اساں پینگھاں لاہیں ویچ ݙتن۔ توں آصف ونگاں ہݨ گھن آئیں، اساں کݙݨ دیاں ٻانہیں ویچ ݙتن۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ ساکوں اڄ کل خیالیں وچ ڳلیندیں شام تھی ویندی۔ کنہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں۔ کنہاں دے ٻال ساری رات روندن، بکھ توں سمدے نئیں، وے روندن بکھ توں سمدے نئیں۔ جنہاں کوں کہیں دے ٻالاں کوں کھݙیندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ غریبیں دی دعا یا رب خبر نی کنج کریندا ہیں۔ غریبیں دی دعا یا رب خبر نی کنج کریندا ہیں، خبر نی کنج کریندا ہیں۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ سدا ہنجواں دی تسبیح کوں پھریندیں شام تھی ویندی۔ میݙا مالک رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے۔ میݙا مالک رعایت کر، نمازاں رات دیاں کر ݙے، نمازاں رات دیاں کر ݙے۔ جو روٹی شام دی پوری کریندیں شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندیں شام تھی ویندی۔ گھٹ کوئی نہ۔ قلم غیراں تے ہے میݙی، چلے تے شام تھی ویندی۔ قلم غیراں تے ہے میݙی، چلے تے شام تھی ویندی۔ فکر دا سجھ ابھردا ہے، سچیندے شام تھی ویندی۔ سکوں اڄ کل خیالیں وچ ڳلیندے شام تھی ویندی۔ واہ واہ، واہ واہ تے واہ واہ۔ چس آ ڳئی ہے اور ٻہوں سارے سڄݨیں دیاں محبتاں، پروگرام دا بݨیندے پئے ہیں حصہ تے ول محفل دا اڳوں تے ٹریندے ہیں قصہ۔ سید ممتاز حسین قمر شاہ صاحب، سید ظفر حسین شاہ صاحب، منتظر مہدی سئیں، ابراہیم شاہ صاحب، سید سجاد شاہ صاحب، حسنین شاہ صاحب لیہ توں پروگرام پسند کیتے نے۔ استاد فقیر حسین پردیسی، شفقت لشاری، شاہنواز خان لشاری، اے ڈی خان لشاری، حسنین خان چرکن توں پروگرام کوں پسند کیتے نے۔ سوہݨا خان حجاݨہ سئیں سعودی عرب توں پروگرام دا حصہ بݨین اور ترمن توں قدرت اللہ، نعمت اللہ، عصمت اللہ، رحمت اللہ تے سڄݨ سنگتی، اصغر ببلی، لطیف ظریف، ظہور شفیق ساقی، استاد فقیر کھڈ بزدار توں۔ چھوٹا جیہاں بریک، بریک دے بعد تہاݙی خدمت وچ حاضر تھیندے ہیں۔